بندات چہ اللہ پاکیں ناما کہ آ غفور و رحیم انت۔ عزت مندیں گوشداروکاں، شما گوشدارگا ات ریڈیو توارا، ریڈیو تربت توارا میڈیم ویو 981 کلو ہرٹز سرا۔ و اے توار کہ گوں گوانکی موجاں چو چائی کپوتا کوکو کنان پہ شما پجگا انت، اے توار انت شمے دوست، شمے دوزواہ are be Baloch, بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ کلیں گوشداروکانا گوں دل جہلانکی ءَ مراگش صدف ءِ توکا وش اتک گوشی۔ ہر ہلک و ہر دمگ، ہر بازار و ہر میتگ و ہر کنڈ و کوچگاں کہ مئے توار پجگا انت، درستیں گوشداروکانا گوں دل جہلانکی ءَ ما وش اتک کنیں۔ روچ مروچی دوشنبہ روچ، سال 2022 و 28 مارچ، مارچ ءِ 28می تاریخ۔ مراگش کہ شنگ و تالان بوگا انت، مراگش پروڈیوسر بزاں کہ مراگش اڈ داتہ واجہ جلیل احمد ءَ و تکنیکی کمکار کہ اے وہدا اے ساعت و دمانا گوں ما ہمراہداری کنگا انت واجہ نذیر حسین و اشی چہ ابید مراگش کہ شنگ و تالان بوگا واجہ عبدالحمید شاکر ءِ سرکماشی ءَ۔ اشی ءَ چہ ابید مئے انجینئرنگ ٹیم نشتہ ایچ پی ٹی ءِ سرا پذیر کریم نودزی ءَ ہوار، اے شنگکاری ءَ گوں شما پہ شما شنگ و تالان کنگ ءَ آہانی گوں دل ءِ جہلانکی ءَ منت گریں کہ آہانی جہد کہ استیں یک مزنیں جہدے کردے کہ اے شنگکاری ءَ پہ شما سر کنگ ءَ آں۔ گپ و تران، ہبر و حال بازیں باں۔ ما گوشیں کہ ما مروچی یک جستے ما آورتہ، جست شما، شمے پگر، شمے حیال، شمے لیکہ کہ استیں آہیا ما زانگ ءِ جہد و کوشست کنیں کہ شما چنچو پکر دارے۔ دومی گپ ما اے گوشیں کہ ما زی مراگش ءَ نیتکگیں، زی ہیں مراگش ءَ منا 12 نیم تک میسج اتکگاں، گوشگ ءِ مول مراد ایش انت کہ سر پروگرام سک باز وشیں، پلانی پلانی ءَ سلام بدے، انداز وشیں۔ با گپ چو اے وڑا انت کہ من و پروگرام کنگ نہ بوتگاں۔ دومی گپ گوں شما دزبندی کناں کہ مراگش کہ شنگ و تالان باں، مراگش ءَ گوش بدارے کہ کئے ءَ بنگیج کو، کئے اتک، کئے نیتک، گڑا وتی میسجاں روان بدیے تا شریں وڑیا مئے ہمے سفر کہ استیں دیما بروتیں۔ ما بن ہبر یک جستی، یک ہبرے، یک سرحال ایر کنیں، آئی سرا ضرور چیزے نہ چیزے بگوشے۔ اے نہ کہ شما گوشے کہ ما ادا نشتگاں ہرچی من زاناں یا are be زان یا دومی سیمی زان، انسان استیں دومی سیمی ءَ چی سکگے مرحلہ توکا ایں۔ شما کہ استیں الم ءَ چیزے نہ چیزے بگوشے۔ یک شیکسپیئر یک گپے گوشی کہ بولو تاکہ پہچانے جاؤ، کیونکہ آپ کی شخصیت آپ کے لفظوں کے اندر چھپی ہوئی ہے۔ بزاں کہ گپ بجن تاکہ تئی پجار بہ بی، تئی کہ استیں پجار، تئی شخصیت کہ استیں تئی زبان ءِ لبزانی توکا ایں۔ شما ہم کجام ہم وڑیا چیزے زانے نہ زانے سرحالانی سرا جستانی پسو دیگے کوشست بکنے۔ چیا کہ ما شمارا بزانیں کہ شما چنچو آپ ءِ توکا ئے، شما چی چیزے سکگ ءِ جہد و کوشست بی۔ اگاں نہ زانے کجام ہم وڑیا چیزے نہ چیزے شما ضرور زانے۔ ما مروچی کہ استیں گپ و تران و بازیں گوشاں ہبر و حال سکین مراگش ءِ بہر جوڑ باں و شمارا یک دزبندی کناں کہ شما مئے اے کہ استیں مراگش ءَ یوٹیوب چینل ءَ آر جے are be Baloch چینل استیں، اود شما اشکت کت کنے، کسے اگاں گوش نہ داریت رندا گوش داشت کت کنت۔ دومی گپ اش انت کہ ما آورتہ کہ یک جستے چہ شما چیر کتہ کہ دنیا ءِ توکا یا چاگرد ءِ توکا شمئے نزیکا گریب تریں انسان کجام ایں و امیر تریں کجام ایں؟ شمئے نزیکا امیر تریں ہمائیں کہ آرا زر، مال، دولت ہست، گریبی ہمائیں کہ آرا ہچی نے۔ سمپلی و ما ہمے وڑ گوشاں۔ بلے اے چیزا چی ابید ہم بازیں لبز ہبر بوت کت کناں کہ آنی سرا قول بوتگاں، آنی سرا کہ استیں ضرب المثال بوتگاں۔ اے مروچی جست ہمیش انت کہ شمئے نزدیکا سیرتریں، امیرتریں انسان کجام انت چاگرد ءِ توکا یا کہ استیں معاشرہ ءِ توکا یا ملک ءِ توکا یا آبادی ءِ توکا شمئے نزدیکا سیرتریں، امیرتریں مردم کجام ایں و گریب تریں کجام ایں؟ یک جستے الم ءَ وتی ہیال و لیکہ مراگش ءِ بہر جوڑ بکنیں۔ مراگش کہ سمبھینگ بی ما جہد کنیں کہ شمئے کہ استیں سلام و دروتانی ہمراہی ءَ شمئے شریں سوج بیاں مراگش ءِ بہر جوڑ بہ بنت تاکہ شمئے کنٹریبیوشن بہ بی۔ دیمترا ما گوشیں کہ شما مارا میسج بکنے، میسج مئے فون نمبر ایں کہ شما وتی میسجاں، وتی ہیال و لیکہاں روان بدے، وتی لنککاں نگرہیں ندر بکنے۔ میسج نمبر اشیں 03007008358، بزاں کہ 03007008358۔ دومی نمبر 03013750611، بزاں کہ 03013750611۔ جست فقط ہمیشیں، گپ و ہبر بازیں مراگش بہر جوڑ بنتیں او ہیال و لیکہ شمئے ہم مراگش بہر جوڑ بہ، مارا باز وشی بیتیں۔ یک سوتے مراگش اولی سوتے، نزاناں کجام سوتے۔ عارف بلوچ توار ءَ دلگوش کنیت، پہ شما شنگ و تالان بوگیں کلیں گوشداروکانی واسطہ منی نیمگا چی اسپیشلی اے سوت روگا ایں، دلگوش کنے، پدا کائیں وتی مراگش ءَ گوں شمئے میسجاں و گپ و گالاں دیما بریں۔ جی گلیں گوشداروکاں، یک برے پدا وش اتک کنت are be Baloch شمارا مراگش صدف ءِ توکا، انچوش کہ ما گپ و تران کنگا اتیں کہ دنیا ءِ توکا جست چہ شما ہمیش انت کہ آ کجام سیرترین، امیرترین مردم کجام انت چاگرد ءِ توکا شمئے نزدیکا، یا نزدیکا گریب ترین مردم کجام انت؟ و دومی گپ ما ہمے گوشت کہ سرحالانی سرا الما گپ و تران بکنے، شمئے کہ استیں مارشت، شمئے گپ و حال، شمئے ہبر و حال، شمئے کہ استیں شریں سکین پہ ما کہ استیں ارزشت داراں۔ انچوش کہ ما گوشت کہ شیکسپیئر کہ گوشت کہ گپ بجن، گپ بجن تاکہ تئی پجار بہ بیت، تاکہ تو پجارگ بہ بئے، چیا کہ تئی شخصیت کہ استیں، تئی زبان ءِ چیرا چیریں۔ ہر انسانے بہ بی، آ داں گپ نہ جان، دانکہ ایکسپلین نہ کن، چیزاں بیان نہ کن، آ پجارگ نہ بی۔ یک مردمے سک باز لائقیں، قابلیں، زانتکاریں، وانندہ ایں، بلے داں کہ گپ نہ جان، آئی ءِ کہ استیں ہما کوالٹیز کہ استاں، یا آئی ءِ شری استاں، یا آئی ءِ نالج استیں، آ ہچبر پدر کنگ نہ بی۔ ہمے واسطہ اے کہ استیں زانتکار ءَ شیکسپیئر گوشتہ کہ گپ بجن تاکہ تئی کہ استیں شخصیت استیں، آ پجارگ بہ بی، چیا کہ آ تئی زبان ءِ پشت ءَ چیر انت تئی شخصیت۔ دومی جست ما کہ استیں یک جست ہمے کتا کہ آ کجام دنیا ءِ توکا شمئے نزدیکا شما چی گوشے، امیر ترین مردم کجام انت و غریب ترین مردم کجام انت؟ چونائی اگہ ما ڈیفائن بکنیں، ما گندیں کہ ہمارا زر است، مال است، بنگلہ است، گاڑی است، دگہ کہ استیں دولتے است، آ سیریں گوشگ بی، ڈیفینیشن و ہمے وڑیں۔ او آرا کہ ہچی نے، دیر تا پچے، کہ استیں غریبے، ہچ نیست یا غریب گوشگ بی۔ بلے اگہ اشی مانا دگہ نیمگیا ببرے، شمئے نزدیکا منطقی نیمگیا ببرتے، شما چے گوشت و چے گوشگ لوٹے؟ ہمے پیما ما گپ و تران کنیں، ہبر و حال کنیں، شمئے میسج مراگش بہر جوڑ کنیں، شمئے پرمائش مراگش بہر جوڑ بن۔ شمارا ما اے گوشت کہ شما یوٹیوب الما کہ استیں مارا سرچ کت کنے، چارت کنے۔ و دومی نیمگا ما رویں شمئے میسجانی کہ چاریں کہ شما چے گوشگ لوٹتا و چے گوشگ لوٹے۔ شاہ فیصل، تو ہمے گوما ہمراہداری کنگا ئے، تئی باز باز منت وار گوں دل جہلانکیا۔ تو لکھتگ کہ درستاں چہ مشکلیں کار دومیانا برداشت کنگ۔ ہما روچا تو دومیانا برداشت کنگا بنگیج بکنے، بسمجھ کہ ترا مبارک بہ بیت، تو مزنیں مردمے جوڑ بوتگے۔ بالکل، اوفار، صبر، برداشت، اشی ءَ چہ شرتریں چیز نے۔ و اے انسان ءِ شریں کہ استیں صنف، شریں کوالٹیزانی توکا استیں کہ برداشت کنگ، برداشتیں مردم کہ استیں آ سک باز دیما رو، دیمروی کنت۔ دیمترا مارا میسج روان داتا، السلام علیکم are be جان، چون ئے تو؟ دیوان تو باز وش کہ استیں دوست داشتا۔ ندا گل اینڈ فائزہ گل ناز پلیں کلانچ ءَ چی۔ شما کلانچ ءَ چی بانک مارا دلگوش ئے۔ دیوان شما دوست داشتا، شما گوشتا ماشاءاللہ سک وشیں۔ سلام سرکاں نصیبہ جگروک، نصرہ جان، مہرین کلانچی، پری گل و شیرین بلوچ، کمبر بیگ، مروہ نذیر، بانڑی بشیر، سمل بشیر، برات جاوید جان ہلائی، برات ارشاد کریم، لوٹ عظیم بلوچ ءِ توارا من انچو گلا بالاں۔ عظیم بلوچ ءِ توار من انچو گلا بالاں، گپ نبی۔ اچھا، یار تئی شررنگ منی اتکا، من مرچی گلا بالاں۔ اچھا، منی پلیں برات ارشاد کریم ءِ ناما سلامت باتے are be جان، شما ہم سلامت باتے بانکاں، شمئے مہر ستا کرزاں۔ ما کہ استیں دگہ یک گپے اگہ بجنیں، مایوسی، مایوسی گوشن دل پروشی، ڈسرٹن گوشنتے انگلش ءِ توکا۔ مایوسی چون کیتیں؟ مایوسی کہ استیں انسان ءِ توکا، اگاں ما مایوسی ءِ قسماں بیان بکناں، باز قسماں دل پروشی ءِ، بلے دو میجر مزنیں قسم استاں کہ آئیشاں یکی وا کہ استیں برے برے حالاتانی وجہ مایوس بوگ، ڈسرٹن بوگ، دل پروش بوگ، ایشرا گوشاں نارمل مایوسی کہ وہد ءِ ہمراہی ءَ ہلاس بی۔ دومی کہ استیں مزاجاً ناامید بوگ، مزاجاً مایوس بوگ، اے کہ استیں یک مزنیں کہ استیں تاوانے تئی واسطہ، چیا کہ تو مایوس بئے، گڑا تئی سوچ ہم کہ استیں نیگیٹو بی۔ او یکی ایشن کہ اگاں چاگردے توکا گیشتر مردم ناامیدیں گپ بجنن، یک مردمے امیدے توکا بہ بی، آ ہم آئی سرا اثرمند بی۔ گڑا ما ہرچی کہ ناامیدیں مردماں کہ آ مزاجاً ناامیداں کوشست بکنن کہ وتارا ناامید مکناں، ڈسرٹن مکناں، مایوس مکناں۔ ایشی مستریں کہ استیں علاج ایشیں کہ شکر ادا کنگ۔ مستریں چیز ایشیں کہ اللہ پاک ءِ اگاں تو شکر ادا بکنے، گڑا مایوسی، دلپروشی ہچبر تئی نیمگا نئیت۔ نارمل کہ استیں وہدی صورتا مایوس بوگ کایاں انسان سرا رواں، مردم دلپروش مبی، بلے مزاجاً ناامیدی کہ استیں ترا، تئی چاگردا، تئی کرے مردمانا کہ استیں سک باز اثرمند کنتے۔ او مایوسیں مردم ہمراہ کہ استیں گلگ، زاری، ناشکری، ناامیدی نیمگا رو، وتی کرے کہ ہمراہیں مردم استاں، آہانا ہم ہما نیمگا تیلانک دم بارتیں گوں۔ دیمتر ءَ کہ استیں سوت عظیم بلوچ ءَ مراگش ءِ بہر جوڑ کنے کہ مارا مئے بانکیں گوہاراں لوٹ کرتگ ءَ، اے سوت ءَ عظیم بلوچ ءَ دلگوش کنے، پدا کائیں شمئے میسج ءَ مراگش ءِ بہر جوڑ کنے۔ جست چہ شما ہمیش کہ دنیا ءِ توکا، چاگرد ءِ توکا سیرتریں مردم کجام ایں، امیرتریں و گریبتریں مردم شمئے نزدیک ءَ کجام ایں؟ پدا کائیں گوں شما ہمے وڑا وتی اے مراگش پلیں کہ استیں دیوان ءَ۔ جی شرف مندیں گوشداروکاں، یک برے are be Baloch شمارا پدا مراگش صدف ءِ توکا وش اتک کاں گوں دل ءِ جہلانکی ءَ۔ بانک شمع شاکر نبشتہ کتہ، باز جوان، تو مئے وڑیں نزانتکارانی گوشگ ءِ پدا گامگیج چست کتگ و تئی باز منتواراں۔ تو نوں ما ہچ پریشان نہ بیں کہ مراگش گوشدارگ نہ بیت، پرچہ کہ نوں یوٹیوب چینل ءَ شنگ بیت، ہر وہد ءَ کاراں ٹہینیں گوشداریں۔ امیت انت تو وتی جہداں ہمے وڑا برجاہ دارے، انچش کہ لالا قدیر ءَ وتی جہد برجاہ داشتگ انت، آئی ءَ وتی جہدانی مز رسگ ءَ انت۔ بالکل، بانک شمع مسکین، تو نبشتہ کتہ، مئے جہد ہمے بی، اے شمئے وتی لائکی انت کہ شما مارا گوشدارے، شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ جہد ءِ برورد عمر ءَ شیرکن انت۔ ایشی چہ ابید مارا مہرین گل گوشدارگ ءَ انت، چہ ہوت آباد ءَ چہ تو مارا گوشدارگ ءَ ئے، تئی باز باز منتوار۔ ہیر آباد ءَ چہ تو گوشدارگ ءَ ئے۔ تو گوشتہ کہ نور خان بیزنجو یک سوتے مراگش ءِ بہر جوڑ بکن، نور خان بیزنجو مراگش ءِ بہر جوڑ بی، نمیرانیں نور خان بیزنجو ءَ الما شما کل گوش بدارے۔ چیزے میسجاں ہم مراگش ءِ بہر جوڑ کنیں۔ مارا میسج روان داتا بل نگور، رحیم امراض پژ نبشتہ کتا، السلام علیکم لاڑوکیں برات are be Baloch, مدام سلامت باتے، دیوان باز زیبائیں گوں تئی گپ و تراناں۔ سوت آسمی بلوچ ءِ ندر پہ انور بلوچ، نوید جان دشتی، قمر بدل، ماسٹر دلجان رضا، عبدالرشید ڈنڈاری، شوکت حسن، ماسٹر دوز محمد، ہانی بلوچ، بانک قندیل پژ، اقرا بلوچ، شیرین گل، نوشین دشتی، ثنا گل، شاری بلوچ، رشیدہ ہوت آبادی، عمرانہ گل، دردانہ بالگتری، مریم گورکوپی، سمرین بلوچ، عابدہ بلوچ، نسیمہ سبزل، اقرا بلوچ نامہ۔ آسمی بلوچ ہم مراگش ءِ بہر جوڑ بی، شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمترا مارا بانکیں گوہار، سلام سر، بانکیں گوہار نازش ءَ نبشتہ کتہ، شخصیت انسان ءِ گپ و تران ءَ پجارگ بی، اخلاق و کردار ءَ چہ زانگ، شخصیت ہچ وڑا ہچ پچ و پوشاک ءَ چہ نہ بیت۔ انسانیت بہ بیت، کردار پیش دار۔ کردار پیش دار، شریں سوچ و فکر بداریت پہ دگراں۔ ما کرا بازیں شخصیت استاں، بلے کردارش نیست۔ بانک تو ڈسرٹن مبو، امید کناں کہ آہانا شریں کردار بی۔ امیر ترین مردم ءِ سرا تو مارا سرپدی دئیگا ئے، گریب ترین مردم من ہوں۔ جست بانک ایش انت کہ ما گوشت کہ شمئے خیال ءَ، شمئے سوچ ءَ، شمئے فکر ءَ، شما ہم درہا ماشاءاللہ فکر دارے، سوچ دارے، مئے گوشداروک۔ مئے جست ایش انت کہ دنیا ءِ توکا امیر ترین انسان کجام انت و گریب ترین انسان کجام انت؟ چونائی ءَ ما اگاں آئی ءِ کسن ڈیفینیشن ءَ بکناں، گریب ہما انت کہ آ را ہچی نہیں، امیر آ انت کہ آ سیر انت، درستی است، مالی است، دولتی است، بلے شمئے نظر ءَ واقعی ہمیش انت یا دگہ چیزے ہست انت؟ ما گپ و تران ءَ خیر دیمتر ءَ پدر کنیں کہ کجام امیر و کجام گریب انت۔ دیمتر ءَ مارا میسج روان داتا۔ اچھا، سلام رحیم بخش جان، من زمان شہ ناگ زامران ءَ۔ زامران ءِ ماتکوہاں چی تو مارا دلگوش ئے۔ سبزل ءِ توار ءَ، سبزل سامگی ءِ لازم بدے، اسحاق اسد ءَ۔ سبزل سامگی ءِ تو توار لوٹ کتا و اسحاق اسد ءَ سلام دیگ لوٹتا۔ شہ ناگ ءِ زامران ءِ ماتکوہاں چی تو مارا دلگوش ئے، تئی باز باز منتوار۔ چہ تربت ءَ راشد گلزار are be وش جوڑے سلام بدے، پری گل دشتی، ثنا گل تربتی، رخسار بلوچ، آر گل دشتی، مہرجان کلانچی، بانی بلوچ، رحیم امراض، عیسیٰ مراد، صالح وفا، سوت مسلم امل ءِ توار، مسلم امل ءِ توار مراگش ءِ بہر جوڑ بی۔ سوت ءِ نیمگا رویں، پدا کائیں شمئے میسجاں مراگش ءِ بہر جوڑ کنیں۔ سوت مارا لوٹ کرتگا، نور خان بیزنجو ءِ توارا دلگوش کنیں، پدا کائیں شمئے اے دگہ فرمائشاں سرجم کنیں و بازیں دگہ گپ و گال کنیں، ہبر و حال کنیں کہ شمارا چیزے برسی و ما چہ شما چہ چیزے شمئے میسجاں سکگے جہد و کوشست کنیں۔ جی، عزت مندیں گوشداروکاں، یک برے پدا are be Baloch شمارا مراگش صدف ءِ توکا واشد گوشی گوں شمئے ہمراہی ءَ، شمئے جہد، شمئے مہر کہ استیں ستا کرزاں، بلوچی مئے وتی شہد و شکلیں زبان ءَ، شما انچو مہر دارے، ہمینچو اشانی کہ استیں توسیپ ءَ بکنے سک باز کم ءَ۔ مارا میسج روان داتا فراز مومن نبشتہ کتا، السلام علیکم جناب are be Baloch. وعلیکم السلام، شادکام باتے، سلامت باتے۔ آمین، شما ہم سلامت باتے۔ منی ہیال ءَ گریب ہما انت کہ آئی ءَ درست است بلے اخلاق نیست۔ امیر ہما انت کہ آئی ءَ مال و متا نیست بلے اخلاق است۔ منی براس تو سرحال ءِ سرا جست ءِ بابت ءَ چیزے مارا گوشت، تئی باز باز منت وار۔ گوں دل ءِ جہلانکی ءَ باز وشی بو۔ ہمے وڑا وتی کنٹریبیوشن کہ استیں، وتی حصہ ءَ مراگشانی بہر جوڑ بکنے۔ من مہلب تربتی، السلام علیکم، پلیں جارچین are be, چون ئے تو؟ دیوان وش ایں ماشاءاللہ، شمئے باز باز منت وار۔ سلام سرکاں ثنا گل، بانی دشتی، بانڑی بلوچ، روزینہ سردشتی، فراز مومن، اقرا بلوچ، لوٹ ءَ پلے کن شاہ جان داؤدی ءِ توار ءَ۔ شاہ جان داؤدی ءَ مراگش ءِ بہر جوڑ کنیں۔ مارا میسج روان داتگ واتی کلو، السلام علیکم، من بانی چہ پلیں سولانی گورکوپ ءَ ترا یا میسج کنگا اوں۔ بانک شمئے باز باز منتوار کہ شما مارا میسج کنیں چہ دور ءَ چہ۔ چون ئے تو براس؟ الحمدللہ منی بانکیں گوار، ما وش جوڑ سلامت ایں، ساہے روت ساہے کیت۔ ماشاءاللہ دیوان باز وش ایں۔ مئے ہمک روچ، ما ہمک روچ نندیں گوش داریں۔ سلام سر بباں بانی بلوچ، بلوچ ءَ ماہناز ءَ مہر جان اینڈ ملک جان، دگہ گوشداروکاں سلامت باتے۔ تو ہم سلامت باتے بانک، تئی سلام و دروت سر بوتاں۔ جست مروچی ہمے ما کتا کہ شما چے گوشے دنیا ءِ توکا یا چاگرد ءِ توکا امیر ترین مردم کجام ایں و گریب ترین مردم کجام ایں؟ مارا فراز مومن ءَ کہ استیں جوانیں وڑے ءَ وتی ہیال و لیکہاں درشان کو۔ ہمے وڑا ما لوٹاں کہ شما ہم چو فراز مومن ءِ وڑا وتی ہیال و لیکہاں درشان بکن۔ من گل زمین دشتی، گل زمین، گل زمین، گل زمین، پر تئی نام ءَ ہمے بن بیت جبین، وش کشیت تئی دشت ءِ سمین۔ گل زمین، گل زمین، گل زمین، گل زمین۔ بانک تو گوشتہ تو چون ئے؟ من وش آں، دیوان باز وش ایں، تئی باز باز منتوار۔ گریبیں مردم ہما انت کہ آئی ءِ توکا اخلاق نیست۔ امیریں مردم ہما بی و آئی ءِ توکا اخلاق نہ بی، گڑا آ امیرے نئے۔ پرچا کہ انسان ءِ مستریں زیور اخلاق ایں۔ اچھا، بانک تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ، بلے تو میسجاں ہور ہور کتا، ما مزنیں مصیبتے ءَ گوں انت۔ ایشی ءَ چہ ابید من اسد برکت دہانی بگ زامران بازار ءَ چہ، چون ئے تو لالا؟ Are be Baloch, سلام بدے شاری بلوچ، قدیر واحد، are be Baloch, شیرین گل، کوثر کریم، کاشف وحید بلوچ ءَ، راشد بلوچ ءَ، راشد بلوچ ءَ۔ اچھا، پلے سانگ عاصم بلوچ، عاصم بلوچ ءَ ما مراگش ءِ بہر جوڑ کنیں کہ وہد مارا رسی۔ دیمتر مارا میسج بزاں کہ گواتی کلو روان داتا، ما مروچی گپ ءُ تران کت دل پروشی، مایوسی بابت ءَ، مایوسی قسم کہ استیں سک باز آں۔ پدا یک برے گوشیں کہ دو میجر قسم استاں، یکے ایشیں کہ وقتی صورت ءُ حالتانی وجہ مایوس بوگ ءَ شر بی، بلے یکے مزاجاً کہ استیں مایوس بوگ، دل پروش بوگ، ناشکر بوگ، ناامید بوگ، آ کہ استیں سک باز کہ استیں تاوان بار کن انسان ءَ را۔ ءُ انسان اشی ءِ علاج ءَ اے وڑ کن کہ بس اللہ پاک ءِ ہرچ حال ءَ شکر ءَ بگی۔ ما بچاریں کہ عمر ءَ چہ وت ءُ جہلترین ءَ بچاریں کہ آ کجام کہ استیں پوزیشن ءِ توکا ایں۔ اگاں تو یک موٹر سائیکلے ءَ سوار ئے، تو دیمیگا مچار کہ یک گاڑی ءَ سوار ایں، لگژری کارے ءَ سوار ایں، تو جہلیں مردماں بچار کہ آ پیدل روگا ایں یا کہ ٹالوکی سائیکلے گون ایں۔ اے چیز کہ استیں ترا مایوسی ءِ نیمگا ہچبر نہ با، دلپروشی ءِ نیمگا ہچبر نہ با۔ تو یک یا تو بچار کہ یک تو کہ نارمل لوگے ءَ نشتگ ئے، بلے یک مردمے کڈکی ءِ توکا زند گوازینگا ایں، آئی ءَ بچار۔ اگاں یک مردمے کڈک ءِ توکا زند گوازینگا ایں، آ بچاری کہ یک مردمے آسمان ءِ چیرا نشتہ، آرا لوگ نیستیں، ہمے کڈک نیستیں، گڑا آ مایوس نہ بی۔ مطلب اش انت کہ اللہ پاک ءِ ہرچ وڑا شکر ءِ گرگ کہ استیں ناامیدی ءَ، مایوسی ءَ چی، ڈس ہارٹن ءَ چی، دل پروشی ءَ چی رکینی۔ اچھا، دیمتر مارا میسج کت، من نصیب اللہ کلانچی، سلام are be, چون ئے تو؟ جوڑ ئے، وش ئے؟ دیوان سک باز وش ایں، سلام سرکاں۔ کسانکیں گوہار مہر جان کلانچی، ساچان کلانچی، ریحانہ گل، ایشی ءَ چی ابید نصیبہ بلوچ کلانچی، اچھا، سارین بلوچ دشتی، لوٹ شبیر باکری ءِ توار ءَ، شبیر باکری ءِ توار ءَ تو منا دل ءَ دوست ئے۔ ما جہد کنیں کہ شبیر باکری مراگش ءِ بہر جوڑ بہ بی۔ دیمے سوت سبزل سامگی ءِ توار کہ مارا ناگا چہ زمان شاہ دل گوش داشتگ ءَ۔ اے کہ استیں سبزل سامگی وشیں توار، ناگے کہ کوہ ءُ تل یا کہ شیپ یا کوہانی تلام، اود چہ اودا اگہ شنگ ءُ تالان بی گوش دارگ بی، ایشی وتی یک دگہ لذتے، خاص کر کماش کہ مارا گوش دارگ ءَ آہانی واسطہ اسپیشلی اے سوت۔ پدا کائیں گوں شما ہم پت ءُ ہمتران بیں، شمے دلانی توار، مراگش صدف۔ جی گلیں راج، یک برے پدا وش اتک کنت are be Baloch شمارا مراگش صدف ءِ توکا۔ سبزل سامگی وشیں توار، دل نگوشی کہ اے زہیروک بند بہ بی، زہیراں پرینگا انت وہدیگی، بلے وہد سک باز کمیں، شمے میسج مراگش ءِ بہر جوڑ کنگ لوٹاں۔ من مہر جان اینڈ ملک جان چہ سری کلگ ءَ گورکوپ ءَ، شما مارا دلگوش ئے، شمے باز باز منت وار گوں دل ءِ جہلانکی ءَ۔ مئے کرا تئی آواز سک صاف، ماشاءاللہ، سک باز شریں چیزے کہ صاف بہ بی۔ شما کہ استیں سلام دئیگ لوٹتا کہ کیرا، گلی بل نگور، بانی بلوچ، ساچان کلانچی، صدف نور، نصیبہ ناز، رخسار بلوچ، بانی سولانی والا، کندیل پژ، مہر جان کلانچی، آرگل دشتی، ایشی ءَ چی ابید شما سلام دیگ لوٹتا بانڑی بلوچ، شیرین گل، ایشی ءَ چی ابید ناز بلوچ، تسلیمہ اسلم، روزینہ سردشتی، شبانہ شاہ، پری گل دشتی۔ سوتے پر کن شاہجان داؤدی ءِ توارا، شاہجان داؤدی مراگش ءِ بہر جوڑ بی، اگہ چیزی سلام دروت پش کپتاں پہلی لوٹاں۔ مہر جان گمگین چہ دشت کوہک ءَ، تو ہم گمیگ مبو، گمیگاں گمیگ مکن۔ مہر جان گمگین چہ دشت کوہک ءَ، مہروانیں لالا رحیم بخش بلوچ دائما گل ءُ شاد باتے، تو منی گوہار ہم وش باتے، وشیانی منگیرا باتے، چوڑیں گم شما ہم مگنداتے، دیوان شما دوست داشتہ، تئی باز باز منتوار۔ توتی لسان آواز، سلام کل گوشداروکاں، شمارا آواز دوست بی، شمے وتی لاحقی، ماشاءاللہ، شمے باز باز منتوار۔ تو گوشتہ گوشداروکاں درسین سلام لوٹ، عظیم بلوچ ءِ توارا من انچو گلا بالاں، اے ما یک برے پر کت مراگش ءِ بہر جوڑ بی، شررنگ منی اتکا، شررنگ ءَ وتی چاراں۔ ندر پہ منی ابا جان ءِ نام ءَ، اللہ پاک تئی کہ استیں عارفیں پت ءَ کماش ءَ سلامت بکن۔ انور بلوچ چہ ہیرونک ءَ نبشتہ کتا، ادب اخلاق دو انچیں چیزاں کہ انسان ہر انسان ءَ گوں بوتاں، ہما انسان دنیا ءِ امیرترین انسان انت۔ منی فرمائش نصیر احمد ءِ توار ءَ سلام، بانک شیرین دشتی، رحیم امراز، آرگل دشتی، گلزمین دشتی، ثنا گل، مریم بلوچ، روزینہ سردشتی، نسیم محمد، نسیم محمد، اقرا بلوچ، صبا ساحر، نصیر اللہ بخش، نسیمہ سبزل۔ تئی سلام سر بوتاں، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ دروت و سلام سر بوتاں شمئے گلیں کہ استیں شما آہانا کہ دیگ لوٹیت۔ السلام علیکم are be Baloch, مدام وش باتے۔ سر چون ئے؟ انسان چہ مال و دولت ءَ چہ امیر نہ بیت، بلکیں چہ وتی کرداراں چہ امیر بیت۔ غریباں، غریب، غریب نہ انت، سلامت بات ئے۔ ثنا گل چہ تربت ءَ تئی میسج اتک مارا سر بو، تو سرحال ءِ سر ءَ چیزے گوشت، مارا باز وشی بی۔ ایشی ءَ چہ ابید وش کوشیں پروم ءَ چہ خدا رحم کریم نبشتہ کتا، are be پل تو وش ئے تو جوڑ ئے، تئی کلیں سنگت وش جوڑ، الحمدللہ، اللہ پاک ءِ کرم انت۔ تو گوشتہ دیوان ڈولدار کتا۔ شمے وتی کہ استیں لائکی ایں، شمے باز باز منتوار۔ سرحال ءِ گوشداروکاں، اچھا، سرحال پہ گوشداروکاں، اچھا، وشیں سرحالے تو جگر اڈ کتا، مایوسی انسان ءَ پشتا دور دنت، گڑا مردم ہچ دیم روی کت نہ کنت۔ چہ منی نیمگا اسحاق اسد، فراز مومن، جلیل احمد، قدیر واحد، مراد جان، دیدگ، شاکرہ دشتی، رشیدہ ہوت آباد والا، شاری تربتی، مہرین گل، شیرین دشتی، سلام تو دیگ لوٹتا۔ منی لوٹ اسلم اسد ءِ توار، ہتلی لال گوں جنکاں کہتیں۔ ایشی ءَ چہ ابید دیمترا مارا میسج روان داتا کمر بدل، کمر بدل ترا ما یات کنیں ہر وہدا منی دوست۔ اللہ پاک ترا سلامت بکن۔ پسنی ریک پشت ریڈیو کلب، السلام علیکم جارچین are be Baloch, مدام وش بات ئے۔ سلام بدے جاوید جان ہلائی، بشیر راج، نثار میجر، حافظ ساجد، آصف مراد، انور بلوچ، عرفان ناز، ہدا رحم بلوچ، صالح وفا، بانک شاری بلوچ، شیرین گل، شیرین قادر، شیرین دشتی، رخسار دشتی، یارگل دشتی، نسیمہ سبزل، سوت مسلم امل ءِ توارا۔ کمر بدل تئی باز باز منتوار، تو مارا یات کنے، تئی میسج کا ہم مارا کندگ و بچکندگ وار نہ دیاں۔ اللہ پاک ترا ہم وڑا وش بکاں و کلیں گوشداروک کہ گوشدارگانی لنٹانی سرا اے بچکند مدام دائم و قائم ببا۔ صبا دشتی بل نگور کپ کپار بازار ءَ تو نبشتہ کتا، تئی دیوان مرچی سک وشیں۔ سلام سرکاں فرہاد راہچار، فہد راہچار، اچھا، مروارد شریف، نصیرہ اللہ بخش، قندیل پژ، کوثر کریم، او ایشی ءَ چہ ابید محمد جان ساکم، عارف کپ کپار سوتی پرکن، نور خان بیزنجو، نور خان بیزنجو یک برے مراگش ءِ بہر جوڑ بوتا، مارا بہ بخش۔ ایشی ءَ چہ ابید السلام علیکم رحیم بخش، تئی طبیعت چون ایں؟ الحمدللہ، پروگرام وتی مٹ وت ایں۔ ماشاءاللہ، سلام برسی رحیم امراض، اسحاق اسد، فراز مومن، شعیب آسکانی، پذیر کریم، شاہ خالد، اسد برکت، عرفان ناز، منی یک سوتی خیر جان باکری ءِ توارا ندر پہ رحیم امراض، رحیم بخش ءِ نام ءَ۔ شیرین گل دشتی، تئی میسج اتک مارا سر بو۔ ما کہ استیں خیر جان باکری ءَ جہد کنیں کہ مراگش ءِ بہر جوڑ بہ بی، اگاں نہ بو ما پہلی لوٹاں۔ کوثر کریم نبشتہ کتا، دشت رگت وڈ بازار۔ کوثر کریم نبشتہ کن، لالا are be Baloch تو جوڑ ئے تو وش ئے؟ الحمدللہ ما وش جوڑ ایں۔ سر ہما مردم کہ علم و زانتا چہ زبہر منی خیالا ہما غریب انت گوشگ بیت، ہما کہ آئی ءِ توکا علم زانت ہست انت، ہر وہدا سر ہر وہدا امیر گوشگ بیت۔ مارا ساجد میر ءِ توارا سوتے گوشدارائیں، وفا مکن گوں من بے وفا نہ ہست باتے۔ بے وفا نہ ہست باتے۔ لالا are be Baloch تو ہم ہست باتے۔ دیمے سوت کئی سوتے؟ مسلم امل ءِ توار کہ کسے مارا لوٹ کتگ ات، آئی ءَ مراگش ءِ بہر جوڑ کنیں۔ پدا کائیں گوں شما ہم پہ تو ہم تران بیں۔ شمئے میسج ءَ مراگش ءِ بہر جوڑ کنیں، شمئے پرمائش ءَ سرجم کنیں۔ نو شاد و شکلیں گوشداروکاں، وہد سک باز کم ایں۔ چیزے میسجاں مراگش ءِ بہر جوڑ کنیں و وتی کہ استیں ہما جست کہ ما ایر کتہ بن ہبرے یک سکینے مزنیں آئی نیمگا رویں۔ شمع مسکین تو مارا دلگوش ئے، دیوانا تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ شمئے وڑیں کہ استیں زانتکاریں مردمانی سر و سوج پما کہ استیں باز ارزشت داراں۔ السلام علیکم are be, چون ئے تو؟ جوڑ ئے وش ئے؟ من ارشاد کریم پلیں کلانچ ءَ چہ۔ ارشاد کریم تو مارا گوش دارگا، تئی باز باز منتوار۔ تو سلام دیگ لوٹتا فوزیہ ناز، پلیں برات بشیر راج، اے دگہ گوہار و براتانا تئی سلام سر بوتاں، تئی نام ہوار بو مراگش ءَ۔ من نظام صالح شادی کور ءَ چہ سوت فرید خارانی توار ندر پہ اسحاق اسد، عالم ساکم، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ شاری بلوچ تربتی نبشتہ کن، السلام علیکم، چونے are be Baloch، سلامت باتے، شما ہم وش باتے۔ سلام دیگ لوٹتا شیرین گل، بانی بلوچ، ناز بلوچ، شیرین قادر، اے دگہ گوہار و دزگوہارانا صدف نور ءَ۔ وہد سک باز کم انت، تئی میسج ما ہوار کو بانک، تئی باز باز منتوار۔ کریمہ دشتی لکھتا، دنیا ءِ توکا امیر ترین مردم ہما انت کہ تعلیم و علم است۔ پرمائش شبیر باکری، سک تو چالاک ئے، باز ہبر زانے، سک تو چالاک ئے، باز ہبر زانے۔ دیمتر مارا میسج روان داتا عابدہ چہ ہوت آباد ءَ۔ سلام برات، چون ئے؟ من وش جوڑ ایں۔ سلام سرکاں برات رحیم امراض، اقرا بلوچ، سلامت باتے، تئی سلام سر بوتاں۔ وہد سک باز کم ایں، کسے میسج اگہ سرجمی وانگ نہ بی، پہلی لوٹاں۔ نسیم دکاندار، تو مارا دلگوش ئے، چہ ایرونک ءَ تو نبشتہ کتا، سر جوڑ ئے وش ئے، دنیا ءِ امیر ترین مردم ہما ایں کہ ہر وقت ءَ خوش و گریب ترین مردم ہما ایں کہ مال و ہما دولت وت است بلے خوش نہ۔ منی سلام ہم بدے کلیں گوشداروکاں، درسیں گوشداروکاں تئی سلام سر بوتاں، تئی باز باز منتوار کہ تو میسج مختصر کتا۔ السلام علیکم، من مہران رضا بالگتری چہ تربت ءَ۔ مہران رضا، تو گوشتا کہ are be چون ئے؟ من وش جوڑ آں، اللہ پاک ترا سلامت بکن، وش باتے، سلامت باتے۔ تو سلام دیگ لوٹتا نسیم دکاندار و کلیں گوشداروکانا، تئی سلام سر بوتاں، میسج سرجم نہ بو، پہلی لوٹاں۔ شیرین دشتی نبشتہ کتا، السلام علیکم، رحیم بخش صاحب دائما سلامت باتے، ریڈیو کلیں کارندہ و گوشداروکانا سلام۔ سوتی عاصم بلوچ توار، دنیا ءِ امیر ترین مردم ہما انت کہ آئی ءِ توکا علم است، شریں اخلاق و کردار است۔ باز وشی بو کہ تو سرحال ءِ سرا گپ و تران کو۔ من مسلم حسن بلیدئی، سر تو مراگش باز وش کتا۔ تئی باز باز منتوار مسلم حسن بلیدئی، تو مارا دلگوش ئے۔ تو لکھتا بلے گناہ۔ تئی باز منتوار، وہد سک باز کم ایں، منی براس، امید کناں کہ تو دلا نیارے۔ رخسار بلوچ نبشتہ کتا، السلام علیکم۔ وعلیکم السلام رخسار بلوچ، تو گوشتا are be Baloch چون ئے، وش ئے؟ الحمدللہ من وش جوڑ آں، دیوان شما دوست داشتا۔ تو گوشتا، سلامت باتے lovely bro. Thank you lovely sister. ایشی چی ابید مارا میسج روان داتا، گریب ہمارا گوشنت کہ بیت المال ءَ، سمل دشتی تئی میسج ات سر بوت و دیوان ءَ دلگوش کن۔ ایشی چی ابید مارا میسج، من نصرت اینڈ بانک ماہتاف چہ دشت کوہک ءَ چہ، سر چون ئے؟ نصرت بانک و ماہتاف، ما وش جوڑ آں۔ اللہ پاک شمارا وش جوڑ و سلامت بکن۔ ما رویں وتی کہ استیں دیوان ءَ اے وڑا کہ استیں اے پتر ءَ پتائیں کہ ما یک جستے ایر کتگ ءَ کہ دنیا ءِ توکا شمئے نزدیک ءَ امیر ترین مردم کجام ایں یا چاگرد ءِ توکا امیر ترین مردم کجام ایں؟ و گریب ترین مردم کجام انت؟ چونایا ما اگاں ڈیفینیشن بکناں، بچاراں، ما ہمے سوچاں کہ ہمارا کہ زر است، کلدار است، گاڑی است، ماڑی است، آ امیر انت، ہر کہ ہچی نیا گریب انت، بلے چوش نہ انت۔ حضرت علی ءِ قول ء کہ دنیا ءِ توکا سیر ترین، امیر ترین مردم ہما انت کہ آرا دوست است۔ آئی پہ وتا دوست بنائینتا، مردم بنائینتا، آ امیر ترین مردم انت۔ گریب ترین مردم ہما انت کہ آرا دوست نیست انت۔ سنگت نے، گہار نے، دزگہار نے۔ یک مثالے، اگاں میل و فیمیل ءَ بزوریں، دوست نے آرا، دزگہار نے آرا، مردم نے، آ گریب ترین مردم ہمش انت۔ بلے آئی کرا مال دولت است۔ حضرت علی ءِ قول ءِ مطابق مروچی ما اے بن ہبر ایر کتگ ءَ۔ امید کناں کہ شمارا یک سکینے رسے۔ وتی وتی کر و کشیں مردمانی ہیالداری ءَ بکنے، ہما مردمانی کہ آنی زند شمئے گوما ہمگرنچ انت۔ اے گڈی سوت شنگ و تالان بوگا انت۔ امید کناں کہ شمئے پرمائش یکے سرجم بی۔ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، سفر سفر انت۔